مرم دی نسی ای کوئی کی سماستا ای کوئی کا لئی من رمبا چام من رمبا ای کوئی کی متکھن با کیا امدی ای کی مخاکھن با نوزوان کیانا یہاں تک کہ ایمائی پادگی حوضن ای کوئی کو تھازو کرے چہرے اللہ مطلوب مہنگا ای کوئی دا حیات اسان با حفیظنا نسی دین کی نسبت تگی ممامتنا پوپا مقامتنا پوپا مچین مہاوڑی میں کوئی کنہ مکون سینہ فمہنگا کی توفیق دیلی سبحان اللہ الحمدللہ آئی کی ممانگا آئینا من بلب دی تکچاد ربا معزز علماء کرام لیبیری انی صبح پندیل سیگی منونگا لیلی با حل من امدی نوزوان ساتھی سے امدی پرداگی منونگا پھمیری بھی نم سیکھ بھی ایمان دوری چیزن سے نحق کی ممانگا اللہ بسم اللہ کی رسول کی وحی بائینا نام بگی مند پانگن گیا ہوتے توبت ابو یہاں با اللہ رب العزت تگئی دعا لوزنی مرم جا اللہ نے توفیق کی تگئی وحی با سینٹیسے با کتھو گئے ہے کہ نخوجی ممان نام بگی مند پانگن گیا ہوتے نصیب محمد سے خانو جماعت اولی بسے مسے اللہ نے توفیق دی بگی مسجد اللہ کہر کے جماعت اولی ای کھوئی تگی کل لبا پانگن چاو سان ربا ادوک مدی قیاما دور بنگم ہندے ہم جیتے حبت بنگم ہندے انا بمومون اللہ نے پیر ہے لگا تاہدن گئی با نسی اللہ نے ادو پن بکت کی حفاظت توڑے ہے لگا سکم دین کی مجلس اسیدے کو پن مکو سرک یعنی لبگی توفیق بگیری نابیلی صلی اللہ سے ادونا اللہ کی مدد تا امتن شکریہ داتا اسے الحمدللہ اللہ مکو مہانا اے کوئی پن مکو سکم دین کی مجلس تا بار بار ہمہن بگی توفیق بگیری سوئی سنو آمین اللہ رب العزت کی میں کئی دکی فرشتہ کی دول بلائی اللہ نہائی آئی گی بندہ بندی سن کرم کرم بمخمدہ آئی گی من لون بلوئی مچو نکوئی چل لگائینا سکم دین کی اللہ بسم اللہ کی رسول کی سکم دین کی مجلس اسیدہ کوئی نلاقے ہرگا کوئی زل ہرگا اے کوئی بکھمنی بندی آئی گی چلی نوسن علی صبح نسی گئے کوئی کی لائبت پھر ربا سکم دین کی مجلس اسیدہ اچناو کوئی پن من اچنبا اسین و نیت کی ساتھ لاکھ لی بلے با اے کوئی نے آئی گی چناو سن اللہ کی عبادات تو وسیدہ نے نیت صحیح ویدگی عبادت اینا این چپا اللہ کی منین کو اگدے رسول کو بلدہ ہوئے با مرندی مالے مسینہ اکائی نکھوم نربا شیخ الاسلام مولانا تقی عثمانی دامت برکاتہمنا 2017 کی بخاری کی تقریب تا واقعہ مہائی مدودہ ہے کرینا دوبا بزرگ محدث امکر مہا کی پنسیت سے اللہ کی نبی کی ادوگم حدیث کا تاکن جہری بنی حدیث کی ادوگم اسلامک فقہ کی مسئلہ مسائل کی رائٹر ہوئے رمیبا مولانا نہیں لیکن مہا کسے لیٹر بنی متونگا بزرگ من ممند ہوئی مہا وندہ ہے حضرت نہ تو اللہ نہ کروں میں نہ میری معائنہ ادو بزرگ سنہ ہائی سنی آئی گی پنسی چپا جتنا آئی گی پنسی ہو اسے اللہ کی لمبیدہ علم حدیث تاکن لائی بنی علی صبح اسلام کی لاری اچو چو بلنگ دھومی بنی ادو پن مکہ دوائی مون نسی کام نلاک دے آئی نا نوم نوی دما لاری ای بمتم دا ہانگی زمانہ دا مکی کلوم واگ منا لوگ لے ہرگا تھانگت بدو ادو کی مکی کلوم دنی مدو کی مکہ دوائی نا لوگ لے ہرگا ماگی دو پین ندو تھانگلکم متم دا اسائی کی کلوم نی مچین ندو دا ادو گمبا مکی کا درام پگئی سینی مانا تھانگلکم متم دا حیرنگا ما پیرا کا تو امی سینی مہان کھلی سینی ای بدی تم دسو ایلی آئی حیرنگا سینہ پیرا دنا لے پری بسے مہا اسین گھوران دنو ایمارے ادھر مہان لے پر تو کھوک لہر گئی اسائی مکی کا درام دو تھکی سینی اللہ نے بدو کی ذریعہ نسیئی نجات تو بیدنا نمائن تھبیلے سبحان اللہ ایموئی کی سنیناو سن مہا کی مکن شید دا اچھو اچھو بلالی کارم نیبا اسلام کی لاری کی ریڈر ورم نیبا ادو ادوک چاو با عمل سنہ دو کام دلا کی دابا مہا کی وکھند سو تھمو دبا مہا کی نوم بھاو وکھند سو لاک دبا ادو گم بے عبادت مچاما بدو کی ذریعہ مہا کو اللہ نے نجات تو بیدے سے کرے گی نو
مطلب مدد محاق پیتھکری دو اخلاص کوئی کلو ماگے عمل لدو اے کوئی گی عبادات تورسیدہ اخلاص یاد بتا رہی اللہ نے قبول دو روئی برم قرآن سے انتہائی ان الصلاة ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین نہ کوئی نماز نہ کوئی ہمہ نہ کوئی سیبہ نہ کوئی قربانی سب کچھ اللہ کی خاطر تو وہ ان کا پیلے گی ذمہ اسی ادنا ای کوئی نیت ہے بابو چپ چابی نسی کی مجلس اسیدہ وہی کھر دی ای کوئی پورے ہر کا عمل تو ہوگی نیت تو تابعی گی ذمہ اسی ای نسی کی مجلس اسیدہ نبیسی نی مکان دو وحی کھر تم ہمجرمانی مسیدہ نپالی جو رکھنے الحمدللہ اسلام کی ممان نبی کی کوئی حیثیت لے رمجے فرانس تک ہلنگی نبی اسی کی روح سے تھوائی سے تنہائی کھتنی ادونا مکوئی کی تھوائی سے مقوم بھادے ادونا مرم و رہرگا اہم و دنیا کی فسادی سے نبی لگے ہو گئے چاہینا دن ہلنگی نبی کی برین سے بس شیطان کی روح نی مکوئی دیاوی بسے شیطان کی تھوائی نی مدونا مرم و رہرگا اہم و فسادی سے نبی لگی شروع ہوئی ہے آئیگی چلناو سی ای کوئی کی ہندو مذہب تنا کری نو ادو گمبا نبی بچام اون بے متوندا محق کی مقور بدو نونا لبے متوندا لئی تھی تو بتا رہی ادو کی نبی بچام دو خواہ متنگے گا فتہ بھی نبی بچاسی نہیں منوندا چلمی ادو کا اسائی مواہ مئی تھاو متمدا محان مواہ کی اچاک کو گروئننا مئی دو دا چونگیندنا محاسو چاکتا سیدری بھاوا ادو کی نبی بچا دا دو میں نتاو در جمکو کی سماستا یا امنا سوت با یا امنا چت با نبی کی جس تکھایا ہوا خاص کر کے اسلام کی ممان دی اگئی اتناو سی مکہ مکرمہ دا ابو زاہل کی طرف تکی اعلان توی مکہ دا نبی بچا پوپی آروئی نبی بچا پوپ دار دی پھر نہیں نہ دفن دوئی لگی چلی ناو سی آئیگی چلی ناو سی ادونا مکہ دا اعلان تو ہے قریش کی ادو کو سردار ابو زاہل نا نبی بچا پوپی آروئی نا محمد نبی لبا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم کی صحابی رسول محمد اللہ پہ ہرگا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم کی مراک تہائی یا رسول اللہ این چوب گنابت وحنینا یا رسول اللہ این چوب گنابت وحنینا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نہائی اے صحابہ کرم گنابت وحنینا دہائر کا تحلوینا محمد یا رسول اللہ ایگی چانو پی مکہ کوئی چاہی طرح ہم دھوئے گی ایمون دے ایچائی بھی تو دے چاہی طرح ہم دھوئے گی مطمئن دے پوپی ایچانو پیے ماں اینے ہم میں ہی نہ دفن دے ہو رہے نا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا مسیح کی واقعہ سے تار میں مطمئن دا صحابہ دو دہنے چاہی یا رسول اللہ کی نبی نا اے صحابہ نچا دو حق پہ دنگو دو دنگائی تو وہ پوپ ترائے نا نحق کی دیل دو راضی ہوئے برائے نا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا صحابہ دو نہائی یا رسول اللہ ایگی مندہ اجاب اکھوین یوکنین ہم جبنی لیکن ابو زہیل سردار ابو زہیل کی طرف تکی اکن و حکم گلوین نہیں موندہ کی حلق پہ مدون مرم ہوئے ہر گئی حق نہیں مینا واقعہ دو سرو دے لے رکھے یا رسول اللہ ایگی یمدہ چاہی طرح ہم دھوئی تکی انام کوپتے چاہی طرح ہم دھوئی کی متندہ نبی بچا مکوئی ایگی بی بی نہائی سیگی نبی بچا سے ایک بھائی ہر روئی مہا کتولین نہیں ہوں گے تھم لہر گئی یوک کرائنا ادو میں نے چاہیے عریب ہو کمی چاہیے نہیں کی متندہ مکہ کی سردار ابو زہل کی فوزینہ مہا کی ادو گمبا فوزی سے مدنہ تاہرے ادو گمبا فلائی مونگا دو دا نبی بچا میں یوئی ہے بسے نپا دو رزی رزگار تو ہر گا رمجید راکمت امدہ ابو زہل کا مہا کی فوزی بیان کر میں آئیتے رمی سی نہیں گی تھی لاؤ سی میں رہے گا لپاد بو مہن سمپائی رہے گا چنجلائی ادو کا دمکی تاوی محمد اکائی بپی مرم دی کری نہا کی نبی بچا دو حیان کری گو محق تبتا ردی نہا کو قتل تو میں محمد دمی دو بھئی سی ایگی چنناو سی اللہ کی نبی لاکو کی مماندہ نبی کی کوئی حیثیت رم دے مکھوئی کی حقسان مانت کم وطن دا جنگل لکو تو بہر کے نبی وہ پامی تو لگت ہمی سی علی صبح ادو گمبا نبی بچا مہا کی مپور اگلائی کدرے اولاتی لے ہوئی نبی بچا اکوئی کی ابار اتربی متم دا
ibagi malo dawlata do yaki mingdala yabaw wirasatta adum haidar mawala itabe matunda mahaki nupiya do mahaki machani pa ahanda matugi halato wirasatta la isini matamaduda itne adun Allah ki nabi sallallahu alaihi wasallam na mahamad harga tahalli ya rasulullah aduna aigi yumdala ne harga aham ba yumda salam tawi adu itumda ngaratang le pe harga ichani ngaratang le padu dai gi charu pi siniti gi mamuni mahakla ne harga aigi ona kone harga aigi suba se chutla ga pui aina do mena kola ga thangali madu mena numit ki mahaku damgi bi rakku numit ado ananga do thogai thoga be matunda mahamonda konjalai ei wonda chup nei do matamda aigi injo ke gi charu pi bu mahana muka kenjalai mahaki chuba do dhare harga mahakulam thoki au da nubi macha do harai abaji aigi nahakulum sidan nahaki nanakta pani nahang nasi ngon da puri basai kasur karino ai nahang da karina harai नहीं नहीं नहान लादे नसीना बा आएगी दिल से या मसख्त वहरे अदुन नहा आएगी मना की जगह का नुहारे वहाँ की बीबी नहाए ए बीबी नहा की नचान बियसी इरूद हो पियो फिरो इफिसे दहन से हल बियो अदु का मकीवे में इंदे इतुंदो उगाई वहाँ की नुपीबु इरू माई खाला में मतुम द सेहल इसीनी की सेहल में मतुम दा अनांग द मकीवे युंद थिल के है जुन कुदोरे इसीनी अदु द लंबीदा योत म पाइखले हांग चली जंगल की माई कई तम न चली चप म तम न नुबी मचा दुन हाय अबाजी एक होगी इपी होगी युम दि सोम न ते नहा आईबु जंगल लसी की माई कई पूरी से करी की माई नुबी मचा दुन अदु हरक म तम दा महा न खुबा के खाई सिन तुमी न लई होय नुबी मचा दो पूरा चली चल बे मतुम द जंगल म मफम में और बे मतुम दा नुबी मचा दो हमल रहेगा माई ममान द महा की कबर तो इसने की सिन नाउस कबर तौर में मतुंदा नुबी बचा दो की मतन हरबा या रसूल अल्लाह आएगी जा नुबी कयाम ममा बापा की फरमा बरदारी में बांगांगो ममा बापा की कयाम साथी बांगांगो ममा बापा की कयाम वाली बांगांगो हबदा महा की दू पत्ता खुदे बचा में यावरी बदो मधु न धन हरगा बापा आई न लेबा कौरी बदो मधु की लेबा बदो महा की दू पत्ता तो धाम लगाई दी मतेन पांगी सीनी नुबी बचा दो आई चिल्लाओ सिंह अदुगी तुमने कबर दो तुम हल्ली सिनी वहां की मचान की सुसात पी सिनी लास्ट कबर दो हल वे पे मतुंगा वहां की नुबी बचा से वहां का फारग कबर द हाक नि दो सिनी कबर द हाक नि तो मतंदा नुबी बचा दुना अकन ब खोलाओ गवन कबर खिसिनी अदुगी तुम दहाई सिनी ए अबाजी नहा नाइबु फुंबई वे रे तौरी से नहां सुमिन तौगद बोरदी आई वोन दी इंदल आई गाय खान में मोतरदी आई की इमाद अरोय बाई सलाम तो जरमेन अदुगी तुम दाई की स्नावसी बापा तो बहन हाय अबादी नहांगा आई बु योपंग मो हेरसु आई बु थादो जंगल सिदाई हिंज हो गयना नहां आई बु बिजबन मो हेरसु आई वोंदा मक्का की गली गली चले हर गई हिंज जी गयना बापा न ताकी दे अबू जहल की अखंड हुकुम दो मदुन महा की दिलो दिमाग को थम हिदना मचान पीन लाउर को खोलाव दो अदुगी मगुन थम हिदे लास्ट मचान पियसिबु हफजल हैरगा अदुगुम्बा लेमोगी अच्छा प्रभ मतुम मन नंजल हैरगा आवाज तो बंद तभी सिनी अना नसीगी वाकया तार में मतुंगा रहमतुल्लिल आलमीन अल्लाह की पैगंबर नबी मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की मित्त की पिरांग अदुम सिंदे अदुम कपी अदुगी तुम अल्लाह के नबी ने ऐलान तवी मक्का व मदीना की मीर खोइताओ पूरे इस्लाम दा पूरे आलम की मीर खोइताओ नसीद की कना गुमना नुबी मचा अहुम को बता रदी अदुगी परवरिश तौरे हरगा नुबी मचा अदुगी युम था भी बता रदी अदुगी मामा बापा दो ऐगे जन्नत सुमेन जन्नत नहीं नहीं सुभान अल्लाह इस्लाम लावे तुमदा नुबी सिंगिलोइना मकाम में अल्लाह ने पिरमे अल्लाह के हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम अभी तुमदा सहाबा ने हमें या रसूल अल्लाह कना गुबई युम मचा अनी तो नुबी को बता दे मचा नुबी अनी खत को बता रसू मचा नुबी अमत को बता रसू वहां को शरीयत की मसला मसाइल खंगन जरबे में तुमदा दीन के अहकाम वहां मन खंगन जरबे में तुमदा वहां को युम दा भी बता रदी अदोई दी जन्नत आई सुमिन नहीं बनाया अल्लाह के नबी सुभान अल्लाह मचा सिंगी मकाम बिरमे अभी तुम अल्लाह की नबी ना ममा की सु मकाम बिरमे करमेना अल्लाह की नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सही करू का ममा ले किदरे महाकोट ने चाहिए कुल मंगाद मपा ले किदरे लेकिन
اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم چہی درود حضرت دائی حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ نے یو کی نوم نبی تما صحابہ کرام انہم اجمعین سنگا مجلس رحمت اللہ کی نبی دائی حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ ممانگم لگ جائی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم کی دودھ شرعی ادی محمد کی قوم تکی پین آئیدا ادو محق کی ممانی ادونا مہان حبلی مما امت امدا حضرت دائی حلیمہ کی دمکتا مہان اللی با اللہ کی نبی نے چادر اللی با دلو تھرے ہے لگا مہان کو مدود فمہل کی سینی صحابہ کرام دلاو کی قیات لیبک فقر بنو پینو کرم بنو پینو مسیحنا اللہ کی نبی نا کرم میں مما کی قدر کمی مدوسو تاکم میں مقام دیرہ میں مما کی خونخادا مچاو بسیمی جنت میں ایگی چلی ناو سن ادوی تنگا اللہ کی نبی نہائی کہنا کو میں مچنو پی رہی رہے مچنو پی ادو کی حق ادا توربا مکھوئی بو توفم خوب توربا ادو کی تنگا محق خوئی بو یون تھا جبیرم بتا ربا ادو دی ادو کمبا مچن مناو سن ادو سو جنت واجب نہیں مکوئی یون تک ہے آئیے چلی ناو سن اسلام کی ممانگا نو پی کوئی حیثیت لے رم دے مما ویسنو مچانو پی ویسنو یہاں تک کہ مچنو پی ویسنو صرف وان ٹائم گلاس اسم پھیکاوے متن دو ہندو کی دو ادو میں اسلامی مانگ سیزن رمین قرآن نے مدو کی نقصاق چنگی کرمینا وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّا وَلَا تَبَرْوَجَنَا تَبَرْوُجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ جوان جاہلیت کی ممانگا ادو کم بلوپیسی ادونا مکھوئینا پاؤڈر انگانگو تیرے ہرگا بیوٹی بلان تاورے ہرگا خونگی سیرے ہرگا سنالی کے اندر ہرگا بے پردگینا تاؤں دے دھوکے ہرگا سہر دے چلے ہرگا مسائل ان دھو مدو میں نتاونو ہے اسلام کی نپیسی نکھوئی کی ایک مقام عملی نکھوئی کی عزت عملی نکھوئی کی دائرہ عملی نکھوئی یمدگی تھوکنوئی کہنے میں یوں لگی تھوپتا رسول پردہ کی ساتھ سے کوئی انتا پی رہی سناو سی جس طرح جمال جاہلی کی متمدہ کھلم کھلا تھوکا مدو میں نے تھوک رہنا تا پی رہی سناو سی آئیگی چلی ناو سی بے آزادی ہوئی بنا نبیسی کی کوئی کال بلے روئے مرم دی حوزیق کی گرال سندہ سدہ چوکلے میں نبی بچا سی لوئی نے موبائل پائی دب رہی تھی موبائل پائی نسی کی جھوکا سیدھا ای کوئینا این دیوبند لائی بدا چاہیے انی کی ممانگا ادو گمبا اخبار دلائی ظاہرہ وسیمینا نوزوان سکھنگا نی دنگل فلم دے اوروپا امریکانگی ادو کی ظاہرہ وسیم ہر بدو پی بچا سے کاسمیر گینی محاق دنیا کی نمائی بدا لبتن لائی رمی بدی فلم انداستری دا لیکن محاق لاستا تمہیں اندر میں سین آئی گی آخرت کی نتائیں مسلمان اب وہ بتا رہی محاق کی زندگی سیربگی و تم نلے گی سنناو سے سیدھی ایک امتحان کی وقت دھارئی میں گی سنناو سے سیدھی نمائی بسیدھی میرت منگا کی ترا کی پنگھائی وقت تگینی نمائی بلوئی کھینی نحاق کی نمائی نرم نمائی بدو کی گناہ دو بدو دی چلوئے بدو نحاق کو جہنم دو چنگ دو پونے اب ایک جلے ناو سے نحاق کی ممانگا ایک جامعہ ویدہ حدیث میں دہل گئے حافظ شمس الدین جہبی رحمت اللہ علیہ وہاں کی کتاب الکبائر دا مسیح کی حدیث سے نقل ہوئی نوم نمیدما اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم کی مناتا وہاں کی مچان بھی ادھوئی بھی سیدنا فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آمدی وہاں کی مقور ویدہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مکوئی علی مقلاق کی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم کی مناگی ورابی بٹنگا حضرت سیدنا فاطمہ نحریبا اللہ کی نبی اتنے قبمی وہاں کی ممت سے لان در لے رمے سینے کمر لدنا حضرت سیدنا فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نہنگا چاہی یا رسول اللہ نہنگا کبھی سے قریب رمدگی نو اما سن قریب کون کبھلی مائن حضرت سیدنا فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کی سوال سے مسیح کی تارہر کا جواب رکھی اے فاطمہ آئینہ میراست چپگتندہ جبرائیل علیہ السلام نا جنت امسن جہنم ویبو کوئی حلی آئینہ جہنم دا چپگتندہ جہنم شیر طرفگتندہ نپی میوئی ترکھا جہنم دا عذاب تو دنے رمی بدو کی عذاب دو نسیے گی واکھند لآدن نسیے آئی گی امت کی نپی میں خیدی فکوئی کی عذاب دو آئی گی واکھند نسیے نسیے آدن ایک قسم آئین
اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم دا حضرت سیدنا فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نہائے یا رسول اللہ کرم میں عذاب تو رمضان اہاں بھائی نبیما جہنم کی میں کون جدا مسلم مسجد یا لے لگا جہنم کی میں نوں جدا میں جا کر لے گا عذاب تو انتر میں علی صبح مہا کی کو کا جدا اسن چبون سو گن سو رمی سے علی صبح نبی مہا کی چین رسیدہ جنزور میں تھورے ہے جہنم میں کون دا عذاب تو انتر میں سے اور ہم صبح نبی مہا کی سینہ سے یا لے لگا جہنم میں کون جدا عذاب تو رمی سے مریض صبح نبی مہا کی کھونگ اسنا تھواک تو پولی سینی خود اسنا کو کھتا پول لے لگا جہنم میں کون دیا آدھنا جاب تو رمی سینی مریض منگا صبح نبی مہا کی نگتا گینا کوک سپاو سے ہاو کی کھنزیر انگلیس کا ہے پیک اسی کی سکل ہوئی سینی نگتا گینا کھون سی کی مخام کیسے گدہا کی سکل ہوئی سینی مہا کی اکوئی بدا بچو مدی لیل سنگا جاب تو رمی سینی تروک صبح نبی مہا کی کوک تگینا کھون سپاو دا گدہا گیس ابوئی کی سکل دو ہوئی ادو گا ماگی مکھون دسو ہوئی کی مکھول ہوئی ادو گا جہنم کی میے سے میاد چنگ ہرگا پائخنا کی نبیدت ہوئی ادو گا جہنم کی فرستاسی میں دن عذاب تو رہنے کرمی سنی ادو اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم دا سیدنا فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ یا رسول اللہ میں کوئی تو کریم رمض کی عذاب مدو میں رکھنگا میں نہ اللہ کی نبی صلی اللہ